سلام زکن جان، انشالله که شما حال احوال خوب. ای وردیم به مام ایدنه خورم قصه و شیرین قصه شما رو تعریف بکنم. امی قصه نامیسی زکن جان جنگل دوست بداریم. خواه خرسی خان ایتا تعطیلی روزه تصمیم بگیفته خود زنزاک دسته بگیره ببره جنگل طرف تا خوشن تعطیلی روزه او یا خورم حسابی بگذاره. خرسی خانم خوشن دوتا زاک امره یعنی نقل خرسی و نزی خرسی راد کفتید بشوید جنگل طرف. ایتا خورم جا پیدا کدید ایتا روبر کنار خوشن بنده بساته او یا پاده کنید. خستید خوشن ناره ایتا باغلاغتوق بخورید و پلا امره. خب اگه خیلی داستان بقیه بشنوید امی افته گیل قصه جا تنید گوش بکنید. گیل قصه امشب قصه زکن قصه. جنگل دوست بداریم. نویسای و راوی جواد عسکری، اجرا هومن خوشدل، رخشانه عسکری، جواد عسکری. دیچین رچین رخشانه عسکری. برنامه گیل قصه کانال میان جمو جوره بوست. سلام زکن جان، انشالله که شما حال احوال خوب. خواه ایتا بو ایتا نبو، جگرز مهربان خدا هیشکی نو. ایتا تعطیلی روزه صبح سر خرسی خان تصمیم بگیف که خود زن و زکانه ببره پیکنیک یعنی گردش. خرسی خانم هم چیکشی اساس مساسا دبد ببد بکدو خوشن دون زکان امره یعنی نقلی خرسی و نزی خرسی امره بشوید جنگل تره. جنگل میان روخان کنار ایتا پلی ازاد دار جیر که اونه لچه سر ایتا کلچ خود زکن امره اویا فکلان دشتی خوشان بیساته هویا بشدید. خرسی خانم نهار ره باغلای بیرون بورد و اونه دیپیسکا کودنه جسر بگیر یعنی پوستا کود. خستی ایتا خوشمزه باغلاغتوق نهار ره چکنه. خرسی خانم منقل و اتشگیر و ماشیه بیرون بورد تا ایتا کلا اتشه انگاره بگیری و اون سر پلاو بپچید. زور دم که ببوسته ایوارکی هوا کم کمی گرم بوست. گرمش باد بدموست. دار و بلگان تون زمین سر فوستید و دار و درختان جهر طرف چما بوستید. نقلی خرسی و نازی خرسی هم خوشن فوتبالی لاستیکی توپ امره بازی کدند بید. ایوارکی نقلی خرسی ایتا غایم شد بزی و توپ گره خورد بگنش منقل آتشه. آتش بور همه زره فوسته خوشکبلگان سر و آتش بگیر. آتش دود کلچ فکمیندگه.
کلاج و زخبستو پره گیفتو غار غار کنن آتش نشان فیل خانه طرف بشو اونه و خوب داره کدو اشگره بزه غار غار خبردار غار غار خبردار آتش به تعزیه دار غار غار خبردار آتش به تعزیه دار آتش نشان فیل هوار آتش نشان فیل هوار خومنی سیبی دار جنگل جون بسوته تدتی بکن یک تکار آتش نشان فیلم که جدور دو دفن درستی خودشه سرخ آتش نشانی کلایه خود سر بنایو نعره بکشه و خود رفیقان دو خدا پسی فیل فور تخت گفتید روخان طرف خوشن خورتوم امره روخانه جا آب بسدی و فکودید آتش سرو اونا دخشنید یعنی خاموش بودید نقل خرسی و نازی خرسی هم که بترسه بید بودو وستید خوشن پیر کشی میان جو خفتید آتش که خاموش بوست فیل خان که خسته بویو ناراحت بو فیل خانم امره خرسی خان ور بشویو خوزار و زنبیله همه خرسی خانی بیجا فکودو بگفت سلام علیکم خرسی خان گپ درم فراوان فیل آتش نشانم جنگل پشتیبانم خورتم جا آب گیرم آتش سر پیشانم مواظبم که جنگل ایور آتش نگیره چرنده و پرنده آتش من نمیره اما چه فایده مردم جنگل قدراننی این ایتا گرم باد جنگل آتش زنید کرشه کنید دارنه چه پیر چی جوانه کرشه کنید دارنه چه پیر چی جوانه دوست نریدی که جنگل هزار تسر بمانه دوست نریدی که جنگل هزار تسل بمانه خرسی خان فیل خانه گبه که بیشتر بست بفهمست که چنقدر فیلان حقا سعی کنیدی جنگل سالم بمانه بگفت علیک سلام جان فیل آتش نشان عاقل جنگل جان بسخته غرست دل بدخته جنگل جان بسخته غصت دل بدخته سعی کنیمی همیشه شادت دل بموجه سعی کنیمی همیشه شادت دل بموجه تنبازی پسی خستی ایچی بگه کی نقلی خرسی فیل خانم بگفت فیل خانم نه خبر کی ولگان آتش بگیفتید پیر جان همیشه امر سفارش کنی که جنگل میان نواسی آتش بکنیم خطرناکه ممکنه دار درختان بسوزید و آتش بگیرید فیل خانم وقتی نقلی خرسه گبه بیشتفست خودشو خورد تو مامره اونو خوشده پسی بگفت صد آفرین نقلی جان من تی او جان قربان وقتی هوا گرمشه عین ایت آتشه جنگلنم جان دارید خوابی فراوان دارید باید مواظب ببیم تا که بی جنگل نبیم داران سر نقلی جان الان پر از لانه فکر بکنیم که جنگل عین امی خانه خرسی خانمم وقتی آتششان فیل گبه که بیشتر بست بگفت تونم دنی فیل برار امدی نبو امکر خییم امان نهاره بغلق توخ چکونیم تبجه میان پلاره
برنج پکونیم. شما که آتش نشانی امر بدن نشانی، ایتا جا خییم بیاجیم کالا جا آتش بساجیم. نه باد بابا نه جنگل بگیره امی آتش ول، نه باد بابا نه جنگل بگیره امی آتش ول. فیل خان خیلی خوشحال بود. بگفت پس میام را باید تا ایتا خورم جگایه شما را نشان بدم که اویا شما پلاغاتوغا چه کنید که جنگل را خطری نخواهی داشتن. بازون فیل خان جنگل کنار ایتا صاف صحرایی جگاه سر که ایتا خورم اتشکله که آهینم را بساخته نهبو اوشانه نشان بده و اوشانم ایتا خشکداره که تونده باغ زمد بکفته بویو نه بل گشتیو نه میوه هونه اجرانم را کلمیان آتش چکودی. فیل خان و فیل خانم شون زماد خداحافظی بگودین که بشید خوشن خانه بر. خرسه خان اوشن جا خواهش بگوده که نهار ره خرسه خانشانه مهمان ببید. بازون نهار زماد که همتان سفره سر نشته بید ایجنایی بخندید. لطف خدا جنگله، برج گل و شنگله، دار و درخت و سبزه، میوه های بامزه، گرم هوا تابستان، سایه داره فراوان. هر کی جرامنده راشون سرخسته، رادور خوشاده، شاده اونه کلاده. فرقی ننه کی دوسته یا کی ایسه غریبه، جنگل چی مهربانه بس که خودش نجیبه. باید مواظب ببین جنگل دوست بداریم، هر دنه دار ویرجا ایتا درخت بکاریم. طبیعتم خوش داره سبزه و گل بداره، تا که تونم خوش ببی با ساز و با نغاره، تا که تونم خوش ببی با ساز و با نغاره. گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم. شیمی روزگار خوش.